چند ریگ و درگه یکو بنا اگر بدینی کوی شما فکرایت شباب بحث کنیم بدن ناخمه دا من دست نشان کنیم خود حس کردم به سروان همی درگاه هوان همی ریگا راستی نیویایی چند دیگه پیداره که گوانا اوید گریدای آنگیر گرینگی بی بابا دیدن و اگر نویسره بیتن بحث کردن نویسینه که خدا اگر ناخود اگه بیتن مثلا مخنگیره بید کتا بابت رخنا خود اگر مالای بیسر میبره خود بیمون رفا درینی چونکی اف فکر بیدینی بارتر گنجی مستقبل کردن یعنی گنج چهار مانج داره شی جبر کو گنج وقتی محرک و بزنه لی همی جبار و دوباره پوشتر جیون خواهد سمینار خون نادابش کردی سر سه پارچایی که نصاندن که بکرده بس سر جور بدینیه دارزانی پرم تعامل دیگه چکیه پارچا دوی کامو فایزانی نوان اوگیت هنی چه وان اگر نهار خوش کرده پارچا سریجی اندو بحثی و اگر اکن که دابش کنه سر 4 طبرا اوش اگر دشتینه و یه تاک کسی و یه جواکی و یه معروف بشینگیجی لیستا واجه دارید مفاجی وقتی که اگر یک حسب نفتت که ما وارد شدن دو بخو مفاجی ناساندن که کار بدینی جوری گرد جارد نقشد بدینی داوسا بده بحث کردم که نقطه هفتش نقطه بدینان دا مثلا چه پیترات کرد ناخوده بید ولی من تک فکری تیم خود رد ناکن و گروهیت کدوم که این است برای به خارق‌العاده یا هرپش که های نابرا همی رو بازم بدینی ندیده او جواد گرنو دینیه یعنی دینی غلط کن دین نمید دست چه بی باری خالقه که یاد بتن حتی آده که گره که باش اول نقطه هرپش کرد ناف برا جور بدینیه دا اول جور اول گریم کمال حد کلی من افنامه به خودی میبودانه اگه کلمه قدی در همیشه از بنا حسب مراسی بس اعتقد در برایش ملحدی کردم یعنی او کسی هبونا خدای رد احتمامی هبونا رد کرد وی جایان یعنی بشه نگه 60 صادقونینه یان جی بیشتر او دلیل باوردار کار اینه بسرمازنا هبونا خودی دلیل ضعیفه یعنی ایش بان دو جوره یه دیده از نظانی الله ادری یعنی اوه هنی کسی که جهده راستیه خالا صفره نبو ایمانی چویه و نبو الحادی چویه اوه هنی چه بجید بیشتر او دلیله همونا خودت سلمینه درست گنجاینه گرمان دلیل هایت نبونا ویشید سلمینه یعنی امنش بعقل خو بریال سرقاویه با وصوله یعنی بجید که خوده چونکه او دلیل همونا ویراتیان و اوه همونا ویسلمینه هر دو وکیه کش برای در عقلا امنش بریال سرگید شیده ناندیگلاکی خدایتی آنشور خوبی هر فکر هنده باوری پرپون آفرینه رگی دینی وقتی شما آفرینه رگ نه ایلا الله بیدن آن هر خدا هنده دیده یه بگاه دنیا ده او هر ربوبیه که نجاری فکر رگید ایک دیگه تهیز رگید دیگه مثلا هر ایک بشه رگید یا مهم اول چه بیشن راست در گردونه شلای آفرینه رگی آن خالقه گی آقا کردن بس هچ کو وکی کسی گی لعبه گی چه کردن و داده شوری آن ساعته گی چه کردن و داده شوری و افخو باری خود بپرید یعنی اف خدای ها تداخل کمی ناگرد نه دینا فرید کرد نه پیغمبر فرید کرد نه چمای خود برو بانه کرد نمای تیلای نموستان طبعا هر فکر اگه شما اگر فرسان راستین نقدت مؤمنانی بارداره دیگه که پیش بوانه خاصی شما موقف ربوبیت دیگه موقف که ضعیفه یعنی جبری چندی که هندک صفات متناقض در رب العالمین که عبثیت یعنی دشتی چکریه لاوصا به هدف به آرمان جلجی عقلا گل صفات رب العالمین ناکوجده ولی اما موقعیت منه هنده حوالی میزی که بگینه واره بدید ببینی اکثر را پیناست گلک چی پیت هزر کن وقتی یک ملحد بید آن لا دینی بیتون اصلا ربوبی بیتون کاکشید هزر کن در این راستیه بیاری ادویره دا مقصد آمد با امینه چونکه اوید هنی دوشی واسفه داری درده مثلا متشکک آن گمان بس اوید هم بحث
كن هم قناعة صادقة جشتي يعني ملحدة بواري ملحد ربوبية بواري ربوبية خوي دفاع جدا لا أدري بواري يعني يمكن دفاعش ما بفكر كذا لا بحسيوان يا أبد درستوي كش نبى قناعتي أبد حقيقة كلام ريشة بس يبويا وبس شو الحق جريت أبد الشيء خير غير نواضع فكيف بقولي متشائم كردي مثلا بومان أرز ياديتر ملاحظات ياديتر جيبنا شيء أبا جلك جرا عندك كذب مثلا ربوبي تر نزيكي إيمان نشيد هذا شيء بدن إطار كوي فلسفي ده مثلا أنا بخاطر أقول كتير كي بشيء تشتي بيجي بس ظاهريا وايبرك دي وخاص ده في الدنيا وصانية شيء عندك جرا ربوبي بدر شيء ملحد يجي لكن بيجن شار أنجن يجديني كيودين دارا يعني ما قف وانا فوق يربو بيده باركتر هيرش السرديني يعني نزيكي دين دارينا بالعكس باركتر نزيكي الحال برجع دوی نفوی زانی نبانه سه نقطه از بینم که اگر امتیار که یعنی گلک فایده خواهد یا اینکه زانی اگر بدینیه وقتی تو زانی کار چه داشتن باید سبب بدینیاوی شخصی تو زانی که چه علاجی داره دی چه علاجی وقتی بدینیایی که سرانده اکتشافات علمی بید تو نشی او نقشه بگری که هر چی گری که اگر سبب بدینیاوی مثلا عندك تشتت فلسفي مثلا يعني حتى عندك شبهات دينية چونكه يكي مروت الدين وهذه كتبقى بسن جهة كرا عن خالة كرا بدينية ولا بيزكتي يعني هبونا شبهات ديني دايا يعني هبونا تفسير علمية ودين دقلونا شونايي يعني هبونا عندك موقف فلسفية فيلسوفيانا شيفيقاري آنيت دايش برنديجي وقت تو اگر اتزاني اگر درست بنا بدید تو دزاین چه علاجی کرده ده هر وقتی شما نقشه هم بیانه که یک شده حالا دیگر دیتاوریگان هم همارنگی ها به تیار دزانی یعنی هم دزانی شندرگاه یعنی به شقال دیگر کنی هم بشیم برای معامره آنها به پلانگی آن برای به شهرت کن همین گاه سبب اینه در سبب دیتر شیدن وقتی هم با اگر آزانی دیتاوریگان يعني هم جالك ريكو في مسألة حالي نعم وكينا تطورك التلمة بيش نبرا بفاز بمرحبا والناس بالشهرة بركة خالا ديتر وقتی تو اگر بی دنیا اشتراک تو دی موقف خوی لوازانی که تو باوردار و دی بومدیار بشید اگر بکن چند موقف دا هم باوردار گرد ضعیفی یعنی من گلک تشتیه بیا و من پیگاه خواب دانو من آمدنه به سروان آجی راست بجان پای آمد اف سه مفایه باشتری مفانه یعنی هم کار شده که بین اگر دیدینیه بزانی کدنو کشی چی نردان خانه بارچا سه اگر مورد خوشگر درستانا بدین دفعه اولش اگر گشتینه یعنی ابد عامه اول نقطه میشه که شوراش کردینه و بوارا عربیه چه بدی بجد به چه علاقه بدینیه بس اگر تو خواندنه که بود دیگه شوراش که تنویتانه به تو دیچیه پیوا یا خیبانان تمارده وقتی تو تمارد بین سروا یا سا و رئیسای چه سیاسی بن علا تقالی بن تو محاولت که شورا شدیدی دی دستر دادت که چانته که هنده جرا ثوابت آن نگور یا جواگی که نشکاندن دین ایک شوانتش تا خدا ثوابته خدا نگور خواه اساس خونه نای نگوری جورنده شوراش بطاقه که تو چپ که هنده جوا ثوابتاشی کوری و گلکی دارد مثلا اینکه هی مثلا نشانجوی دیده مثلا یک چی موافق افراد به آن فراز کردن حجاب به آن اگر کور بیده مثلا گلک رک برواتی نگرفتن چه یه شهوات و نامرگی دیده از او دیگه مجال نمونه این طبعا چه نافهم البره چشی و اگر شیم بیشین آسته اقلیمی منطقه عربیان شرق الاوسط آن دولت عربیان حتی جیوانی يعني اگر بخواندن تاریخی مثلا با گروه روانگردی سال هفته آدم اگر از خلل نبود او گروه بیانمان ها دختینی اگر دختینی 8 نقطه حتی 13 نقطه بانه گلک صراحت دعوا بیدینیات دار کرده و حتی به بشکداشی دیدم شوانا بود یعنی گروه بیدی بود اگر از خلل نمیشه و به کجه شما بود نادم بیسا مثلا اگر سراسه به منطقه گری شورا شامسره اگر تو چی خواندنه یه مجتمعی مصری که بشتی شوراش مصری و هاو انقلابات چی بوی بشتی شوراش انقلابات چی بوی
رجا بدینی گله که بله پول مصرف و حتی بدینی دو گله که چوای چی بیادی چشلای تلویزیونی ببینن یا چشلای مثلا کانال یوتیوبی ببینن حتی را دیگه مازن گوسته به درست بنا بدینی بیشتر شوراشا فرانسی و حتی همیشه شوراش دیترشی به امریکا چه بوینه به اتیوسکوپیا در داخل بویناری بدینی پتر بجای خوبی همچنین که دیدن اگه دیگه چه که بو هرگونه شوراشا خود ایک شما رکای بدینی زیده بید چنکی ثابت آن اگور که نشکانده اگر دیده سرهردان الحاد جهان عربی و اگه نقابلی رو کدام بوده اگر بسای دیگه به جوانی هم همشان اینه یه اطلاع کاباش سر ثقافت عربی اگر یعنی وی افرق کردن بارتریشی در خواهد دیدم کارینان اگر جمهمی عربی نه بوچی چنگه هم تطب شیوان آخینی چه هم نیزیکیوان اینه و هم جیران منه به جا همون افادت نافوانا دا وقتی رنگ بده سر برنامه تونا یه ادبی بند یه دویسمیان حتی ازان ستیون که وقتی بحث کن بگمان ده بومنشی زهایدن طلبون إلحاد الرشوة طبعا أف نقطة أستاذ ومصعب الله الجري وطنك أبشت بيش طبعا شبار خواندنا هو بشهد مواجه دريش الأوروب باشيدن بيشيدن چیزی که غریبی بس و ایکم جاد میشوی در امیه برف ندیده چی و الحاد ویرافی دیده برگردن مانه گلک جارا مثلا بدید بشن دیندارا دین خوب ویرافی برگردن اما با بیسرش دینه بشید بس روش آقا جمعی برگید چی بچی مثلا تو دیگه دفر سینگه بلکده این مشت تاسز آماده که با بدن بلکون اشی بلکده یعنی دیتا ویرافی یعنی دوی گلک یا بالا کوی یعنی حتی را دید گلک اشتي وحيد الفلسفيون غير فيلسوف لهودناس مسيحيين بس هم جا يعني بدي والله كي مزور فاضي عبد العجيب يقول ولفت اسفيري من ودي چنين افسد الزحمات جهيتنا چنجي في اصلا لغاتي منه او انجليزي لو عربي لو ماشتا بل صحابات بروف ساينس او بيجنكو صحابات مشهور بيقولوا علم بتصانعي كده وسهل كده مفاجئ اوهانه نیش کردن نافرات صلادا زیده ناف عرب دا بالا یعنی دیاس مطالع سر دیگه واجه نزیکی سیح موقع افمن یعنی تو ابد زرانی را کمک واجه خیلانه میشورید یعنی همیشه و علمی طرح کرد بس هر نوع بین چند روزا یک مقاله هر بسای علمی با ضربه دینی کردیده جیت دبالا يعني حتى لو يوصل مازن وشوليوانا كوريوا جلك منظمة غير قصدي وظاهريا بشدام كما قد حلو نبي بس أبدا مو صناعة تفيدا يعني تنشو صابينية ترى اگر دیگری گشتی اما عبدالشهری دانیدن بیشتن مسئله الحاد تشکل یه يعني مجال خبردان جاشه ومجال قبیل کردن الحاد یک شما نزرایه يعني جرق صانعية بقبول كده حتى عبد الله شو بيش مجرد كذا موقفك الزحمات ده بيت نفسياتك كتر نفرات درجة هذا درجة هيان كيسو دخل تنوع ببر رب العالمين دخل سيدي ويكي درجة ديتر دبيتا باشتري وقت بيجي مثلا رب العالمين جاب من دام ثوار من هات وده تنوع ببينيه هذا إيش طيب درجة الحاد قابلیت هاي بروشت ور بگیرن اگر دیگر یک گشتی سرشت نقبول کرده جوابی داد اما طارق حبیب کو رایشکار در ناسیان مستشار نفسیان او چه بیشتن جوابی نه الویره و اکید که باید عرب بس حکمی چند نمشی نیست که من حتی رو دکش مجبورن جوابی اگر قبول کرنا هزرات جواز نینه هزرات جواز نینه لواج وقتی گنجی مشکله هم دین خدا یان وقتی باوری خدا یعنی سیگه که بفره بشوازی ها اینا نکنن و چطور به همی یا مثلا گروه ما خوابیدن یعنی یکی مشکله ها هی چوبر سیگه نگه جمعه مستاق یان مواردی چیزی وقتی بسیار خودی یا بودی بین هر بسیارا نگه مثلا حرام آن بچه بسیاری که آن حتی مال مثلا بابی بیدان دیگوی بیدان دروی دی ماستر من یه پاش داره بجا اوش یک شما اگر گشتیه کمپیوتر رکوشگره که بالا کنه بیدیگی باشی نقل بودی من جوابی اگر این تا که کسی
اما بطاقه کسی فاصله به جایان هزن یا نفسن یا باگراندی معرفی خلفیه یا زانیه اول قش باوری از زیادت نفسی و خوب منظور کرمان معرفی تشتاق که هی وقت خاندنان بوجه خیلی یه خاصی با دینان بس دیبینی گره اعتزاز دین خود یعنی زیاده دین خود مازن دینی بس اف زیدهی و مازنامی و سامازن و دین خود بینید قالب حاطفه ناچتره یعنی که خلفیه دا دینی و معلومات نینه بس که شانازی برم دینی گره شانازی دینی برم و حتی مستعد و خوش گره جبه سر حساب دا کس ایهانات دینی بینیتن یه چکری مثلا تشتید خبر گره که پیسا گره شکریتی بود یک کس مقابل یعنی سر به همی سستی ها خوشی را با دین رای بس گره احتزاز دین خود بند اما با ایک شانس را باید بودویش منا بینید بود چی که وقتی تو بکن یه برد شخص بگی بسیار تربیت بود بیده جور هیرش اکان جور مخنک دینتا تو ده ایک و ایک بسح اخلاق حسی و اکی صابت بیدن بو نفسی وقتی برد دیدن دیدن درگه گره با خوش تو برد بدینی بچی و سرفهمی جرا وقتی مثلا تو بیشید توی نظام دین خدا عیجز بتن اعتراف ناکن اگر دیده یه تا که کسی هشت گناه روحیه نه تامش نویشت بینید نش بکریت بینید نش روژیت بینید نش دعایت بینید ابدا دفیر بوینه تشتید یه تا روتینی هر پیش نویجا چی کردن نظامی چی کرد چی بودی مثلا فاقانی چاویه خانه پیامبر پیش نوه ابلان چپ و کلمه شما بیشه رجباده داد ابلان میز رو خود باتشا خلا دانه کس شنویجه در پیامید ناصانی سه رکعت کربون چهار کربون یعنی بونه روحی یا مازن و از نظام ساز بگن گابه و نظام مداگره که برفرنه یعنی دیتر تامش نویجه و باتشت هنی نوعی تنیده چه برنده جیه رجی بتا ایک شروع خوشکر رو جهت برن بگیم اگر دیگر یه طاقه کسی کش اگر معرفیه او جی هزرکرنا صالحیان جی هزرکرنا رو سر یعنی حدانو که گیان و اینجا روح و نقده و رفت نکرنی مرسی که خدا نینه ام حدانو که نظامی وقت فکر اکومنده دا طرح کرن ما بینه برنقده هنده یک علامت استفهام آمدانی نسته شبه هنده جی گلک جارا وقتی مثلا در جامعه دیشتن برهانه فلان تشخص هایم بیش به تشکیلی بوده بیشت فلانی بود از بیش میباشن فلان گلک اشتاد بیشن معنی خالی دی باور که حتی که من اف قالبه هی یعنی ما گیان وقت نینه هموزانی جشت طرح بیده برسینگی من نقل کن حتی که من بینه بجاهزه که من با صالحیه هر جشتی که بیده برسینگی عادی برگیریم بوی چه مشکیدنی شاگردی دیگر یه تا که کسی زادبون حد و شواهد و پیکول آروینش مجدان رو خطرده از دامش به نقطه نه و مثلا کبرای دیف حضر خود کردید الله و دیدی تفیدی نه بس چیه؟ او تشتی او کاری او که پروژان خدا مثلا بگاوید ناجحی دادا برو مردی بشین تیکلی یا کچا و حتی اندک جرع علاقه در نشرعی شدن یا مثلا اف ریفوش کرنید قمار یعنی بگاوید چه بوین یا صانعی دزده اینانا می عرق ارتشت صاد وقتی بانا خراب کرد شنیم خوشی سستا دین خدا وجدان آیی بیتشتی جه قبینا کرد زانی جه خلطیت کرد باشترین ریکه و کوبه وجدانت نینی سر حساب وان حضرت خوب چه کردن برای بیدینی بچ لواجی نا غریبه اگر کسایی بیده بیدی بشت از گلک راحت بود اول نا غریبه چونکه او وجدان آیدا کسایی سپان که حسانه به نهیلا برای شده بشتی از ببینی شنی از صورت حاضر شنی از حیات دیان گره جا بشتید بشه ابدا نا غریبه اگر دیگر یه تا کسی اوش لانه علمی و فعلا که چون آنجی اضطرابات نفسیه که چون در ناس و میل هنشمان اکتیاب ماهی واسواس القهری آنجی و کبشتن واسواس ابصوری اواجه تدن بیستا حالت فرزبونا و گزبازی حالت تشریگی اوید هنه چه اطار دیانت دادا مجال خنابینت الحاد تنوید بدینی تنوید بس اول تقبل با شخصات لواجی دائما اگر تو کمی من اخشایی کرد بدینی تفید تنوید تو دشوه که کرکات شد ناف موضوع را گز بازدن تفید تنوید
دوستا پونده که تن حزوری اصلا پوش خود دا پوش نظام یعنی ایلا دیچ نبید برند اف حالت تایید نفسی اف حالت تایید نفسی فرصت ندیدن که هاریکار به تو برد بیدینی ببچی یا شی تو جه خود نابدینیت دابی اگر دیدر یه تاک کسی تیورا باب ناوی کوپیک اوز بچای سر دری سرامو چی مهمه طبعا دانه روی بولفیس ملحده طبعا بس ایکش مستاید هر مازنات در ناسیه دا بشتی خواندن اکاد درش بوی حادثیت دیساوی حادثیت زغریده اگر از خلال نبون ربوبیتی او وقت بشن نظریه که دانید نظریه همی سر اساس نظریه سیگموند فرویده سیگموند فروید کردیا همی از خودشت بیشید بیشتر نعقل که فشارتی هی کار دیگر نخواه هی سرده وارده کدو چی؟ عقل که فشارتی هی کار دیگر نخواه سرده طبعا بولتی جهر نظریه خود سر بی اساسی آدم بس من در نقدا آرسته سیگموند فرویدی کرد شما اگر تو بحثی کامل یه پولفیتسپین کتبایی دا ایمان و ایتیما علم النفس للحاد الجدید زانست دروناسی و الحادیانی تویره دا چه بیجیدن ابدا چه اگر عقلی و الحادیینن خود نفسینه و او خال حجاب خودینی داد کتبا خدا خراج بحث کرد که و چه سبب عقلی نینم و الحادی خبیت نفسینه چه بیشتر یعنی در مرادی مثلا کو نفسی نه بیشتر اگر بسا که اولی بیدم بله دائما لاینگیری آن انتیما یا بو چینه که مثلا چینه کاجبانی مثلا دلویر سگین چینه اما مشهور اما مجال های سر تلفزیون باقی اما برنامه کیش چینه بدینه حجب وی چینه هنه بو چینه که یا تازه لادینیه نجدید یا مثلا چینه که آن تا بشن تفکر علمیه مثلا بيشتبه برا ستيفن هوكي أفضل عالمه ملحدة بوشاسنا ما مثلا أوروبا يا علمية أو ملحدة بوشاسنا ما ملحدة أمريكي يعني كم بيشتبه خاص سبب نفسينا أبدا ما يبعثينا أو كم بيشتبه بولفيس نقدا عقدة أوديب أنكريكا أوديب يتدف سيغموند فرويد كم بيشتبه حتى آين شيء بيتن سرچ أساس شيء بيجدن هو سؤال أساس وقت فرضیه که دانست در خدا کلیمانه که بیشتر مجتمع کیدا هندک جارا پر دلیمی چتا بابی یعنی چتا دیکوی کری دلی چتا دیکوی دیچه که بس باب ریگره دیچه که ادن دی باب خود کشید دوگه ایده دیکو وقتی باب خود کشیدن دی شعور گناهی کرد دیچه که ادن داوی شعور هنه تمرینیدن دی صنامه کی بچه کرد دی شنی پیروزیه داد شنی دی بحثی کرد شنی تقدیس کرد بولين آدمی دا افصنا منها دبیتا دین و اف دینهاشی و حتی اصلا دین مصاید چه بود بول بیز بیشتن تماما برعکس بیشتن چنکی مدسر خدا علاقتك یا بابی فهید یا خوده باب مثالیه نمونه اگر عرضی دا رنگ بدان خوده عصمانه بیشتن لواجی اگر باب یه تون بید یه رق بید یه برحم بیدن تو درسیتر برای بیدینیه بچی چونکی مادم دیمه باب عردی بشابه تکریب بود راستن در رنگدان داده سر دیمه باب عصمانه که اول بشیده آنکو خوده دیده بیویشی کرید بینن در انجام تلدی باب تا رقاتی آوی ندلوگانی آوی قطان آوی بود عجزی آوی ده ایک سبب تو برای بیدینیه بچی نکو تو شنی دینی درسته وگه سیگموند فروید بود و پول بید گلن منادینی تشتاره فروید خوی کشمانه گلن اخوش سر از بود ولتر مارکس هتلر فیورباخ خلق و گلن نمونه دیکتین تو واضح شکر تده با خدا او بیشتر ایمان و یتهاما ایمان و ایتیمان اگر انجباکی او یه تاگه کسی خواهش اگر انجباکی جهدامان آیین و لوازی ها برگیری ها جباکی اگر بسا که خوانده که بجباکی من که بگاوه دینیه هی دینگره که هی بس دین اتفاله به خوی فهاری داره مایی مش گفت پرن مثلا خاص مرسومت رمضان مثلا دیبینی دوی جاسمینی مثلا بیاد خود با خلچی داده بعد افشخر میه
بس توقف دینی و خواندن دینی اشتاق گلک ضعیفه چون که تو ظاهریه او کلستید آینی ناکی نمیگیرن در فیت نوید حتی تفشی تعامل دیل بیدینی لای حقیقی تو نبس محتاجی باگراندگی دینی تو محتاجی باگراندگی فلسفیشی و علمیشی و اف هر دو تشتا گلک کمن دفوانا اوید بگاوه دین سردستوانا مثلا تیتا گوتنو بحث کرد و باراختر مالانا حتی موستای دیتر جی اوید نزیگی بابت بینی و تشتاقی دیتر جی که هی هر شکل جوابی نشد مالا دین دار بیشتر از مالا کپارستی مجدیدی مثلا باب مروبه که متزمه دین داره و عالی همین یعنی دین داری قادر جی بس بیشتر هم اخلاص عیالی میشه دیر پارستی جیهانا عولمی دا آن جیهانگیری دا میکن بناشه چجا را بید با دستا بگیری مجرد چون که مالا همه یا دیندار اخلاص چون که چه بید کار آن عیال گلک را جدیدتر دا با فکر تبر بگیر اگر جواگی دا کرنا بسیاری اول تمامی ها عبادیتر بویا طارق حبیبی و بی مجتمعی تقبل بسیارانی داوش گلک جا را ببینی مثلا خاص اگر سنیده بینن چون که مازن اندک جا را پیده دادن باقی دست خاص سنیده وقتی بسیار کوچیدی بسیار کاشاز بیت سر دیگه‌ای مالده چه میشنید؟ بیدنگ بند جا بفیگر که مثلا بیشید آن دترانا بینن تو بیرمیری تا تو چشم صعبت آزم مثلا تو شد ساده بیده او جاب ناموس و جاب جینت داره ادو بیده سبب جحیل بسیارا هر داعی بجد مایی که وقتی فقیتن و فقیل آخو بوما بیدینی اگه دینیتن دفمه یا غریبه اگر دیتری جواکی تندوتیجی ها دجیافرد اولش باشترین و دیارترین اگر با الحادان هم به دینی ها که چات هایده یا جنا چونکه مفید منه به مجتمعی مدنا شلایوی تربیه یا دابونری تت عشایری مهی جن تیتا ایشاندن و تیتا پاشگاه بنن و تیتا بگی بجن چماندن برمانه تخره بخد تیگلی دینی بیدن و ظلام شارازان بگردان آبیدشتی دینی بین داگو شرعیت دادکری آلت خواهدتان بارمتر محاولت یادن دینی برگردن برنده ایش سببت گلگه یه توقع بشن یه دیار از دفت چا کو بیتا بینی و حتی مفخوشی که کمک آنوالا وقتی استقبال خلقی دیم و بسیارا میتن یعنی حیواج مناقشه سر مگری که چک خویشی بس سر با مشکلیت بوچی چارجن بوچی نظام چه بوچی زمانات خودت اوفرانش یعنی اکسلا به دیگه دیاره بدینی در کچی آنجا اگر دیگری جوابی نظانی آن جهل امت اسلامی طبعا خطرترین تشبه نقطه داره و اف جهل نظانی نهنه یا که بگاه به امت اسلامی دیده در اسلام بده تگیرن و اگر تو خانده اسلام ابدا ریگل هندی نگرد مثلا تو سارو خواهی که فری اسمان آتو باشترین مختبر راشدن اسلام را گوی نگرد بس دائما بیدین صرف نقطه شو کرد و پی بگیرد دیوشی که بس جمع دلت اسلامی چکریه اسلام سبب تخلق و دو صحبه پی بگیرد خب دین چجارا نبوی همه گرانجی چجار چون اگه ندامینه تو بگی بشن نه کسی که علم بیانا خاص دیانت ای بگی دیانت که اسلامه و پی با علم ایک شما پی با این شوگی گلک زور قرآن داده در کاری اگر دیتری جواکی پرتباه و گونه اومده چه بید از واقعا که در واقعا بری که نمیشه که مثلا ضبط نبیدن خود بیدن آمام بالا بس بارکت شو گلی بوی دی چه بیشیدن برا اگر مسلمان بینه هر یک خود دانشته است که سبب گو بدینی خود که سبب گو بدینی خود ببینید مثلا شیعه سنه شنید ناف سنه دا مثلا سلفیه که حزب سیاسی نه هنده صوفیه ها و غصه وان همین هیرش تانید ناف برا مسلمان خود بینی که سبب گو بدینی خود اگر معرفی وش اگر دمایی که کوه بچه تفسیر ده نبونا فردا به کلیدای بابت بدینی فرزندان پرتخانه کنه اصلا چند شوهنه داره مطالعه سر پرتخانه و کتاب کردیه تین چه سورانی بانی بس دید مطابق بگرم گفت اف کتاب خدمت و بدینیه تین گلک زورتر شوانا اوید کتاب دینی و برسوا بدینی
زیده یعنی وقت بادینی هدی بگا به سر زرام بیرام دو که باطل که برسه با بیدینی دابینن هدی بیرام دو یاشتو به آستانگی تو رگا باری نه یا تصنیف رنگ دوستی و دانستان ده که روان من یه ببار و با هیاماش نگاه کنی هدی سر زرام نفر رو که من وقتی دیتر من ندیدیم و نصراج دست زانم بس هدی من مطلع سر هی پردو خانه که تی به خصمت ها بیدینی تیم گرم کتن و طبعا هر سر بخواله بیدین گرش من چالاکترشی بورگران ها پردو گرش من چالاکترم و اکتن بارزم اگر دیتر یک معرفی نبونه از مانه که خوش شوران و آشکرات دمی بشکشکن و برسبان و بسیار بیدینی الحاق و گرم چه برسبان ها گرم بهتین فعلا بابت وقتی بیدینی و الحاق درستایی همان که گلک باش یه وقتی بشین گردی و برسوید گلکی باشیدن بس زمانه که لغته که زده عجیبه یعنی ابدا دو تنوکی مصطلحات انگلیزینه آن عربینه آن حتی فلسفینه افتش تنه خار توی برسوات درست دیر کنچی برسوات گلک آدرشی پس دی ناگهی با کلمه تخرا ناگهی برنده نبونه از مانه که خوش بیتا ایک شانس رو کو جهل برسوات نگهی حتی اگه برسوات هرشی اغلب حال بیدن بوارگیران از زده و پرپاک فلسفی و حتی گریدای موضوع بیدینیه این که در حال میکنم گرک پرپاک بینه بینم تا پنج بینه درست کرد اگر دیتری معرفی نکن وکرن و رکو بکرن و برسل سرگمانات کنن یعنی حضانو که مالین مثلا موضوعات که دنیان انسکلوپیدیا که تشتک و همی برسل بیدینیه دیداد حاضر بند مثلا ببینی کتبک 200 پاره یا یکیش دکتر آن یکیش ماموستان آن یکیش نویسر ویره چیزی بس تشکیل دینی که بس بشکیل و چیزی دیگر بشکیل دو پاره یعنی اول ما مال نافره کس بنا کرد معنی نداشتک اول سرتانه خلقون کردن یعنی بیداره که وقتیش کارچی فیزیک آفسر کتابیش داری دو برسه با خوب بین برای دیگه چه زدیت درست نیم اگر چیزی که کنی ویزاکی ندانه زدباری چندی بسیار اشکال دیگری تو آفراد مثلا نوشته تا هرگونه خرابیت عشق باشه که خدای رحم بید برای خرابیت عن دیگه طبعا بخاطر مؤمنان باردار و بس بگیره که پیزه پایین مثلا مثال را چی دادم جواب خانی اگر مثلا کشتن جنگ نابینی نوشته چه داعشک ناب اسلام نابین مثلا چه حروف صلیبیت ناب مسیحیت چه مثلا او بجا برهان از آقا در ایک شمال مشکلای گلک چهیل را اشکال کرد دینا گید اف کاریوی کری خودی پیدا کرن آلوی که رو خودی نمیساید آن هماکت خودی نمیطلعسد ابدا زیدان ایک شوان اگر را کجیش برای بیدی بچه و افت سیارا خوب گلش میشه یا قضا قدنه آن اگر در حکمت رب العالمین شکر نشد شده برای کل مازو بوچه یعنی معقوله بزارها آن میلیارات گالاکسی هستن و همه بس برو بسر کنید از شخص بوچه دن بوچی هم حیوان داره مثلا بوچی بنام دشو ساده بوچی اوده بیرانش اولش ایک شوان قضیه های گلک جارا جهلایش کارستنه اگر دیگه بازرگانی کنیم گنجاب ریکا پروگرام تایده و سازیان مؤسسات و وضعیه اولان و گروپ تایده از دانشگاه گروپ تایده گرم کرنا بیدینی فشای بکرد اگر بیره هرن یعنی گرینگی بی موفایت دیبینیم شب وروش خدمت ها بیدینیت بگرن یعنی بیدیم شب وروش خدمت ها بیدینی ها بکن مستحیل دویش ماراسیان هم بیدینی همی ریکا برنامج سر تلفزیونه گروپ دوانو مثلا پیغامبرین عرض و جهل بیمان جناب یا مثلا پیج هم لایف بکنن هم میره که مقابله کن ابدا ناموس ریکلام کردن که بیس نور و تیوری و گوارای آن تطور و داروینی سامیکانیکا چند و بوچوری که مثلا استیون هوکینگ یعنی یا گشتیوی را دارین طبعا ابدا دفنتون بیریشه حتی خود در جواگی فرشاوی خوشی یعنی اکشوانه های نوینای در گرامزان چه بیشتن اگر خودی هم ها استیون هوکینگ داری که شد یعنی حتی را های تقدیسی هادیتان با خود استیون هوکینگ یعنی هشکو مروایتی و بشریت یا بزنان و بفیلسوف به همین تجبویه خیلی هیویا جوابی اما خود بیریشی دیده کرد مثلا ابدا قبیل ناکردن تو حضر
آمبولچون استیبینی تا بابخن شتا ما تو چه زانی ما تو زانم چه خودی نیام زاویو اگر تو چیزی وقت اصلا وقت تو نقطه فکر استیبل و انگلیسی درباره خود توی موضوعی که فلسفی عادی هستی نه موضوع علمیه ولا هوجه چه تشتی علمی زیده باری مگودی تیورا تطوره زیده تشگیراوی تیتا کرن بوچ اول بیرم بحث درست و ندرستی تطوره ناکی او غیر بابده یه زانسته بس گره تشجاوی تیتا کرن چنکی باشترین تیورا تو به دینی آنی حادث سرمی چنکی دور خوده پرینکا و تدلادان یعنی چه بیشتری سروش پاشه تو کردن تو هر جای خودی می سرای اول ما چیش کار نمیده دلیل سر همونو نبنا خوده زور عادی یعنی رب العالمین بریاد داری تطابق چه بیشی تو عادی بس چیه او بیشی دازی یعنی مستمر اکنام بخوده و میکنی که چند اصلا بشته عادی اما کم نکشت بیده هبونه شما که زور عادی به ایشکار کردن در آخر چه موفردمینه پرفرهم بس دابزان که بشید بنابرای خالدی تر هیلاش خانه فلسفی بو ایخاده و مراندنامه فلسفی مرینه نو که فلسفه نماره گفت قوات کرنامه نهاده چه بوی اوری؟ خودزانه جی نمای اوری یا بوی جرخانه با را گمان بده اعلام باش درین توش بیان اعلام ویدیوی که بده چه کرد؟ رسم کمی و ویدیو کمی بدن یان هر برشان تذکرن و بوده سرماغی تو چه وزرگی اصلا تو چه او دیگه دامه دارن گله گذاشتن ویدیو دنگ وینا کاریکاتور زیده کاریکاتور را چیکه بچی که کدومی دامه داد و داغس میگی دام داره هی خودی چناگه نرساس چه وقتی در بچی او دیگه چه داشته تو ساگه نکن ویر که در جرخانه بوید ها اما فلسفه شمیجه یعنی اول چند سال اما ایحاد لاگینه فلسفه بچکترن یه روشابه بارفتر علمی کناره جرخانه بس یه دمه جهان عربی ویدیره بارفتر ویدیو دن گوینه دوبتاینی ما باید راسن سترانه قابل یسته دوبتاینی مثلا دست دریجیه که تشتایی که صادر تاینی مثلا کچکه قاطع تابتان شدوینی در قبل تشتر صادر گلک بابا کردن داب کرده ریکه بوریکنامو بیدینی خالدی در ورگیران اکا باشو بس بریم کم کرد و بر همین تجایی بشتیگاه این حاده که اول زیده زده و یوگاوادی تر بگوتی زیده چالاکم بوارگران و برنامه و ویدیو حتی سای خدمتا بیدینید جدر رفاجاتی نورگتن برنامج بنا لنقل الحاد اما برنامج اگه اشتای مرکز فتح للبحوث والدراسات حتى كان مستمرا امتياز بالحسيم ام دو جعلت كردية ددان ام مشاركي نفس السيستم خواندنه امتحانات هاي يعني مجال خارجي ديدي دساء الحظ للمبتدئين يا هشام عزمي ايش باشترين كتابه وفيديو بيتا كردي راستي چونكي خوش نوبت يعني الحظ للمبتدئين يعني بابت بدينيه بو كسر شنيش ننظم موضوع همين تشجيلك لغتك السهل وجانيه بحثي دساء تقرير مختصر عن الاسباب الشخصيه والاجتماعيه والمعرفيه الالحاد في عالم العربي كشف هشام عزميه مجلة دارين عدد 2 صفحة 15 حتى 28 بشأن مراهق المصري بين الإيمان والإلحاد دراسة هاي دحانا كذا كفالة بس أو خالد كلينا السبب وبديني چه بيدن مشترك يعني بو همي دين دارن وسباز بقول داري وان اگر ممکنه بسیار بشکل بدن دیوار یا دژاتی دیدن شریدی از اگر خلانم موافقی بکری کو سر مسئولیت نقطه مسئولیت داده خاص فکران دی با 4 خودی میتونم خودم خودی دیدن بس
ازدیادی زرادشتی از شمش متناخی. چون الحادا ما برای کشف الکتاب